هذايا نحكيو عليها حلقه، عايش نعملوا حلقة متسابق. في domaine restauration. نعملوا متسابق واحد، كان عجبتنا نتفرجوا، كان ما عجبتناش. عسلامة، خالد سمر، 25 ans، enseignant d'anglais. نتشرفوا سمر. يولدز، 21. شنو هي؟ عسلامة، خالد سمر، 25 ans، enseignant d'anglais. شنو هي enseignant d'anglais؟ شنو معناتها enseignant d'anglais؟ نتشرفوا سمر، عرفنا على روحك في صف. عسلامة، خالد سمر، 25 ans، enseignant d'anglais. C'est prof 25 سنة prof. نتشرفوا سمر. يولدز، 21، نخدم في domaine restauration. Restauration معناتها restaurant. نتشرفوا دنيا. دنيا مجدوب، 26 ans، عندي centre de coiffure وان شاء الله قاعدة نحضر في الثاني. نتشرفوا. وان شاء الله قاعدة نحضر في الثاني، راني كرزه باش نموت. توا نستقبلوا مع بعضنا اول candidat. لا. عسلامة اخويا. عسلامة. عسلامة اخويا. اسمك بابا؟ أمير. والله يا امير. نتشرفوا خويا امير، ça va؟ الحمد لله. الجو باهي؟ Good. تترينا ودنيا. Good جملات. هاي خويا، عندك الحق في دقيقة باش تحكي وتعرف بروحك. عسلامة. عسلامة. Ça va؟ الحمد لله. اسمي أمير، أمير جبريلي، عمري 24، باش نعمل 24 normalement. نترينا base entraînement base. ما فهمتش انا، معناتها توا هذيا قدمت الزب ولا نانسي شيرين قدم بتاع تخمم باش تنزل على الواحد على ال bouton. باش مغروم؟ والله حاليا كنت مغروم بال sport، توا لا الحق. شنو اكثر حاجة تعجبك في الطفل؟ شعرها. بال sport توا لا الحق. شنو اكثر حاجة تعجبك في الطفل؟ هادي يا اخي في الزيب فهمت عليك، بدلها ولا ريك بدلها، ريك بدلها باش تلزم. شعرها. Suspense، تعال شرب suspense. بخلاف عينها، بخلاف شعرها، شنو اكثر حاجة تعجبك في الطفل؟ لبستها base. ايوه، قداش عندك من follow على انستغرام؟ قد ايه؟ 6000. 6000. لازم يوليو 1000. دقيقة وفات، داروا لك سمر ويوسف. عسلامة، 25. 21. لازمني نخمم شوية. بدي لحظة، خلينا نسالهم انا، شنو هي الحاجة اللي خلتك تدور؟ اسمه entraînement وصوته الحقيقة عجبني. الحاجة اللي خلتك تدور. اسمه. شنو هي الحاجة اللي خلتك تدور؟ اسمه، هي قالت اسمه. Entraînement. خلينا نسالهم انا، شنو هي الحاجة اللي خلتك تدور؟ اسمه entraînement وصوته الحقيقة عجبني. اسمه يا زب entraînement، هو قال بطلت هو. نسمع كان في الصوت. وكي درت عجبك ولا؟ شو؟ ما حيش. ما احلاه، وانت؟ انا مادام sport لازم ندور. لازم تدور ها؟ لازم. وكي درت؟ يعني ما عجبتكش؟ لا، لازم هكا تدور. ساعات توا ظهري باش نسحب وكي كلامي باش درت؟ ترجع ندور. باهي. امير، داروا لك سمر ويلدز، انت عندك داروا لك سمر ويولدز، شد خالد النيكو بالميكرو على راسه دب نيك ونروح. Choix باش تختار مع شكون؟ باش يختار يولدز. سمر. الزب. اه. سمر. سمر. آه. انا سمر. والله خاطر محدة أول ما درت عجبتني. سمر. آه. سمر. اه. سمر. الزبي قال له سمر، خالد النبلي قال له اه الزب بالرسمي هو يا اخي شبيه. سمر. اه. سمر. سمر. آه. انا سمر. والله خاطر محدة أول ما درت عجبتني. وعلاش ما اخترتش يولدز؟ خاطر c'est bon سبقتها. سبقتها فيش؟ معلش، انا سبقتها normalement. وزيد ماتشي ماتشي لابسين في الغوج. لا، انا جيت من الصالة طول، هو برسمي محلي. يا دنيا. Oui. منا. Hi. Hi. عسلامة. جيت ما ندمتش؟ ما ندمتش. علي شنو حاجة ما خلتكش تدور؟ خاطر الولاد ورسم انت باش نعمل برنامج، قسما بالله باش نيك برنامج يلا عمره صار. هاني قاعد ال principe نتكتك. نتاعي ما عرفتش. باش نجيب 10 بنات و10 اولاد ونحطهم مقابلين بعضهم ويشفوا، باش يبداو يشفوا، اخر زوز يقصوا على الشفه هما الرابحين الزب. قبل طفل اصغر مني الحقيقه. العمر؟ يمكن. قد عمرك؟ 26، bon، مانيش بعيد عليك. اي. برشا. ما normalement العمر مش. اما حتى normalement كان تعرفني، يعني كان تعرفني، كي جيت تعرفني ما تحكمش عليا بالعمر. يمكن، اما حتى style ماكش style نتاعي الحقيقه. Merci beaucoup، ربي يخليك، عايشك. تو نستقبلوا مع بعضنا ال candidat اللي بعد. برجولية الاولاد اللي مشاو. السلام عليكم خويا. وعليكم السلام. Ça va؟ عليه bro، بالله عليه. شو اسم خويا؟ عزيز دريوش. نشرفوا بابا، عندك دقيقة، مرتاح ساعة، à l'aise؟ على الآخر. حس فيك حاضر خويا، برا بابا. إيه، عزيز دريوش، 25 ans، نخدم في l'assurance وعندي domaine اخرين، كل مرة نعمل في حويجه. شنو هي ال domaine؟ بالله شوفوا سمر، برحمة تمكم ركزوا مع سمر، سايبولي يلدزوا ودرة ولا شكون، ركزوا لي مع سمر، يا في بالها في MBC يصوروا بالرسم. نخدم في l'assurance وعندي domaine. بس في بالها بجبهة كل مرة كافة من نعمل السير. في حويجة. محليه الزبي، في بالها تسمع فيه غنية ولا تسمع فيه صوت ولا تسمع فيه يغني ولا شنو اللي محليه تاع الزب. نخدم في l'assurance وعندي domaine اخرين، كل مرة نعمل في حويجه. شنو هي ال domaine الاخرين؟ لحظة، وضحا. ليه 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 légal légal. اه يلا. باهي. شوية هكا ضربت جي هكا في الحاصل. شنو هي جي؟ حاصل. شنو هي جي؟ بالله شوفوا در، برحمة تمكم شوفوا در. كمل لي خويا، عندك 30 secondes اخرين. قداش عندك من follow على الانستغرام؟ عندي 554، جيت 550 انا. وزدت أربعة قبيلة ومنهم 490 من العالم 150. قداش عندك من follow على الانستغرام؟ عندي 554. يا وليدي لحظة، 554 شنو هو الزبي؟ يا وليدي فسروا لي علاش عملوا هكا هذا. جيت 550 انا. 550 ألف ولا 500؟ قبيلة ومنهم 490 من العائلة، خدام خدام. والله منظم، والله منظم، دقيقة وفات وداروا لك ثلاثة فتيات و محلاه. شقولكم فيه؟ محلاه، وزدك ال 500 followers على الانستغرام زادت فيك الشر. أكثر حاجة عجبتكم؟ اكثر حاجة عجبتني. دنيا أول واحدة دارت، شنو هي الجملة اللي خلتك تدور؟ انا نحب الراجل الخدام، مش خدمة بركه، يعني قاعد يتحرك في برشا حاجات، في برشا domaine ات، ما عندوش خدمة معينه. OK. عنده وانت؟ افكار معناها في مخه، ما يقفش. Followers نتاع الانستغرام تحكي ليش. قبل ما شنو ال followers تاع الانستغرام ما تحكي ليش؟ شنو معناتها؟ ما فهمتش، معناتها انا مليون و200 محجور انا قدامكم، معناتها لازم ما فهمتش منيك، معناتها انا زوالي تخرجش معايا خاطر عندي مليون و200، لازم يكون عندي 500 كهو. توني compte privé فيه 100 واحد الزب يتبع فيا الزب. تيزي بقى لغة تاع الزب هذا زبط شوف. مخه ما يقفش. Followers نتاع الانستغرام تحكي ليش. قبل ما الانستغرام، بالله علاش جايين هما لهنا؟ ما فهمتش على شنو يلوجوا، على ال expérience المزيانه التحفونه اللي باش يعيشوها؟ بالله علاش جاوا؟ ما فهمتش شنو ما الهدف. يقفش. Followers نتاع الانستغرام تحكي ليش. قبل ما تختار ساعة احكي معاهم، تعرف عليهم vite fait. بس بالله اسمه لقب؟ سمر، 25 ans، prof d'anglais. ايه، نحب l'anglais، نموت أنا. مرحبا. ايه. يلدز، 21 ans، نخدم في domaine restauration. بابا، نموت على الدمق، ايه. هاي كهو، نحب كل شيء. اللي دارت لي الاولى. دنيا مجدوب، 26 ans، نخدم في domaine ال coiffure. كل شيء تموت عليه انت راه. اسمي. حسبي الله ونعم الوكيل. شوا كاسح على الاخر. توا لازمك تختار الحقيقة. على الاخر كاسح. الدنيا كي تعطيك فرصة في حياتك، هي ماهيش فرصه يا مولا ما قالت، بس ما يسالش ليك انت تسمى، شوف الدنيا كي تعطيك فرصه. شوا. هي هيك، شنو هو ال choix؟ معناتها تو كي باش يختار يلدز باش يخرج لبرا، يخرج ويلدز تمشي بعثوا ينايك البنات ذا. اما برجولية. حتى انت كاس حضروك ثلاثة راه. في بالي نعرفوا. كلهم يقولوا يا ربي مش انا، يا ربي مش انا، يا ربي مش انا، بالرسمي. يا ربي مش انا، معلمية على يا ربي مش انا. نحكي على l'équipe nationale، معلمية على الاخر. الحمد لله. اما برجولية. يا ربي مش مين أنا. اللي طاح لي الاولاني؟ مين طاح شفت لك؟ وجهك حمار. مش فاهم، stress، كاميرا جديد علي شوية. اما برجولية لازم قلت لك اللي يجيني من الاول. It's not fair. يعني جاتك شكون من الاول تختار؟ عندك choix. معلم. شكون؟ سي اسمي. صحيح، انا صحيح، فما مجدوب حاجة هكا. الدنيا اللي عايش فيها. دنيا. دنيا دنيا دنيا، العيشة والدنيا. باهي باهي، علاش ما اخترتش سمر ويلتس؟ ليه هكا؟ شنو هي زاد؟ ما نحبش والله، ما نحبش ننافق وما نحبش نغض النظر على شوية حاجات انا. لحظة، ما خرجتش ما منها. نحبش ننافق. انا قلت لك، انا عطيتك réponse، والله ما احنا من ثلاثه. في بالي. اما ها؟ بالرسمي الاولاني، انا من الاول داخل في ال principe اللي باش يجيني الاولاني، بالرسمي ما احلاكم الزوز، سامحوني باش نمشي معاكم. باش نبكي معاكم ولا؟ باهي، اسمع، كان زيد عندك فرصة. فرصة نختار، بحكي باش نقعد. لا لا، اذا كان جات عندك كرتوشه كرتوشه كرتوشه. فرصة اختار زوز. كرتوشة لازم دنيا يمشي. وشكون آخر؟ سمر ولا يونس؟ يونس، سامحني سامحني. شنو هي ناقصها سمر؟ choix ثالث، اعطيني choix ثالث. شنو هي ناقصها سمر؟ سامح، حتى في choix نستنى في question ثالث. يعني سمر خليتها ثالثة راهي. الثالثة ثابتة، الثالثة ثابتة. فماش. فماش. انا الثالثة كنت ثابتة. انا كنت تختار. مازال باش تحكي مع دنيا اكثر واكثر. توا باش نتعداو ال candidat اللي بعدك. Merci beaucoup يا بيه، عايشك. السلام عليكم. السلام. خويا، جو باهي؟ الحمد لله. شنو اسمك بابا؟ مختار اسمه. مختار. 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 مختار، صحيح، زوز أو. باهي بابا، عندك الحق في دقيقة باش تعرف بروحك قدام ال jury. ونعرف tout de suite، اسمي مختار النابلي، نخدم musicien، كتير في وكري نغني، نعزف clavier. الله يسهل. سلام. كمل كمل كمل. عمري 22 سنة كاو. لا لا، ها، لا لا، ها، لا لا، Ce n'est pas le jour que s'appelle ça. قد عمره؟ قد عمره؟ قد عمره؟ 42 سنة يا رسول الله، 42 سنة مازال قاعد يجي وقاعد يتفورخ وقاعد يعمل في الحاجات هذه. 42 سنة يا ابو قلب. سلام. كمل كمل كمل. عمري 22 سنة. 22 سنة، في بالي 22 اللي تقوعها ولا 22 سنة، 22 سنة. ومختار هذا، بالله سامحوني سامحوني سامحوني، خاطر ممكن انا وليت تفرمت ظهري نكت في راسي. يا اخي مختار هذا، يا اخي ما جابوهوش في حلقة متاع ماتشي ماتشي مع حمادي؟ هو السي هو. إيه، ما تشعبش اخويا، ما تفشش في الزبي. سلام. ساعة لحظة هذيا قالت ما ندورش الواحد اصغر مني زب 22 سنة، هذه باش تجيها جلطة تو بعد ما دارت. كمل كمل. عمري 22 سنة كاو. اما لا لا، ما مع ولا شيء، ما والله مستنيك. لحظة عاد، لحظة باش نعطيك شوي. نقول لك عاد، نقول لك عاد، تجربتي راهي ما عمرها ما كانت، فهمت؟